السلام عليكم ورحمة الله وبركاته. أحباء، اليوم معنا طريقة، هي طريقة استرجاع الحساب المعطل أو المحذوف، فهذه طريقة من الطرق المهمة أو السهلة، يعني إذا حسابك معطل تقدر ترجعه خلال يومين وبدون هوية والثغرة من اكتشافي طبعا، وأنا خادم لكم، بس تابعوا معي. تابع معي. هذا رابط أو ثغرة إذا تريد تسترجع الحساب. طبعا هسه أنا ما عندي حساب معطل، فإذا أنتم محتاجين حساب معطل تجوني. الحساب شلون؟ تخلي أول فراغ اسم الحساب المعطل، والثاني فراغ عنوان البريد الإلكتروني المعطل، يعني مال الحساب المعطل، وتاريخ الميلاد تخلي تاريخ الحساب المعطل بالضبط، إذا غلط بيها ما يقبلونه. والشني والمشكلة ما هي مشكلة، يقول لك ارغب في إعادة تنشيط حسابي ثالث وحدة، والمعلومات الإضافية تكتب مرحبا، أرجو إعادة تنشيط حسابي وشكرا. هذه العبارة من إذا كملت المعلومات الباقية تكتب هاي وتدوس إرسال، وإن شاء الله خلال يومين راح يرجع حسابك. وهذه الثغرة من قبلي أنا اكتشفتها لكم، وقلت لازم أعطيها للشباب حتى يستفادون، وأنا خادم لكم، وأرجو الاشتراك في قناتي.